قابل احترام پروفيسر ڊاڪٽر طه حسين صاحب، vice chancellor Mehran engineering university, قابل احترام ڊاڪٽر خليل کنڀاٽي صاحب، pro vice chancellor Lar campus Badin, قابل احترام سيد اظهر علي شاهه صاحب، pro vice chancellor Larkana campus Sindh university, قابل احترام امر فياض ٻرڙو، منهنجو دوست جيڪو عبدالماجد ڀرڳڙي لينگويج انجنيئرنگ انسٽيٽيوٽ جو ڊائريڪٽر آ، پيارو ياسر هال ۾ ويٺل نهايت معزز عالم، اسڪالر، اديب، توهان سڀني کي دل جي گهراين سان ڀليڪار. اڄوڪي ڪانفرنس جنهن مقصد ۽ خيال کان. سنڌي ٻولي جي بااختيار اداري ڊزائين ڪئي آ، ڦري گهري ان جو جيڪو مقصد آ يا گول آ، اهو ظاهر آ پنهنجي ٻوليء بابت ڳڻتي ڪرڻ آ. پنهنجي ٻوليء سان وابسته جيڪي مسئلا آهن همعصر دور جا، انهن کي زبان ڏيڻ آ، ماڻهن تائين پهچائڻ آ، انهن بابت سوال اٿارڻ آ ۽ ان شعبي جا جيڪي ماڻهو آهن يا انهن شعبن ۾ جيڪي ڪم ڪندڙ ادارا آهن، انهن کي گڏ ويهارڻ آ ته جيئن مستقبل ۾ سنڌي ٻوليء کي جيڪي چئلينج درپيش هوندا، جيڪي للڪارون درپيش هونديون، انهن لاء وقت سر ڪا رٿابندي ڪجي ۽ ڪا گڏيل حڪمت عملي ٺاهجي ته آخر ڪيئن اسان پنهنجي ٻوليء کي نه رڳو هنن جديد للڪارن جي سامهون بچايون، محفوظ ڪيون، ايندڙ نسلن ڏانهن منتقل ڪيون پر گڏوگڏ ان کي وڌيڪ سگهارو ۽ طاقتور بڻايون ۽ همعصر دور جون جيڪي گهرجون آهن ان کي اهي پوريون ڪرڻ جي قابل بڻائڻ لاء گڏجي سڏجي اڳتي وڌون. ڇاڪاڻ ته. هي جيڪو دنيا هاڻ گلوبل وليج ٿي چڪي آهي ان ۾ وڏيون ٻوليون ننڍين ٻولين کي تيزيء سان کائي رهيون آهن ۽ اسان کي ان ڳالهه جو اعتماد هوندي به ته سنڌي ٻوليء کي ڪو خطرو ڪونهي ڪا ۽ اها مرڻي ناهي ۽ اها مرندڙ ٻولين ۾ شامل ناهي پر اسان اهو ان وهم جو شڪار به نه هجڻ کپون ته اسين ڪو هن هيڏي وڏي طوفان ۽ هيڏي وڏي ٻوڏ ۾ مڪمل طور تي محفوظ آهيون يا اسان ڪو همعصر دور جون جيڪي گهرجون آهن اهي ائين چپ چپات ۾ ۽ ڪجهه به نه ڪرڻ سان پوريون ڪري سگهون ٿا. اسان کي بهرحال ان جي لاء تمام گهڻي رٿابنديء جي، سوچ ويچار جي ۽ ڳڻتي پالڻ جي ضرورت موجود آ. هڪڙي زماني ۾ جڏهن سنڌي ٻوليء جي خطرن جي ڳالهه ٿيندي هئي، تڏهن سمجهبو هو ته هاڻي سنڌي پرنٽ ميڊيا يا سنڌي اخبارون هيتريون شايع ٿين پيون، تنهنڪري سنڌي ٻوليء کي ڪو خطرو ڪونهي ڪو. پوء چيو ويو ته هيترا شاعر آهن ٻوليء ۾ ۽ هر سال هيترا ڪتاب ڇپجن ٿا ته ظاهر آ ٻوليء کي ڪو خطرو ڪونهي ڪو. پوء هڪڙو اهڙو زمانو آيو جڏهن اسان سمجهيو پئي ته هيترا ٽي وي چينل شروع ٿي ويا آهن، سنڌيء ۾، ان ڪري هاڻي اسان محفوظ آهيون. پر جيئن ئي انفارميشن ٽيڪنالاجيء جو هڪڙو هڪڙي نئين دنيا شروع ٿي آهي، نئون دور شروع ٿيو آهي ته سمجهه ۾ اهو ٿو اچي ته خاموشيء سان شيون رپليس ٿي رهيون آهن، ٻوليون رپليس ٿي رهيون آهن، هڪڙيون ٻوليون ٻين ٻولين جي جاء وٺي رهيون آهن چپ چپات ۾ ۽ ڪو ريزسٽ نه آهي. اڳي جڏهن ٻولين ٻولين تي ڪي غالب ٻوليون، حڪمران ٻوليون، انهن کي رپليس ڪرڻ جي ڪوشش ڪنديون هيون ته سماج مزاحمت ڪندو هو، سماج ردعمل ڏيکاريندو هو. جيئن ڀٽائي جي دور ۾ جڏهن فارسيء کي مڙهيو ويو تڏهن ڀٽائيء ان جي مزاحمت ڪئي ۽ چيو ته جي تون فارسي سکين گولو تون غلام. هاڻي ظاهر آهي ٻي ٻولي سکڻ کي غلامي ته نٿو چئي سگهجي پر پنهنجي ٻولي ڇڏڻ کي بهرحال هاڃيڪار سمجهي سگهجي ٿو. ائين ئي ارغونن ۽ ترخانن جي زماني ۾ جڏهن سنڌي ماڻهن، استادن ۽ شاگردن جون زبانون وڍيون پيون ويون سنڌي ڳالهائڻ ۽ لکڻ جي ڏوهه ۾، تڏهن ظاهر آهي ماڻهن مزاحمت ڪري ان کي محفوظ ڪيو ۽ بچايو. پر هاڻي اسان سڀ چپ چپات ۾ جڏهن هڪڙي ڊوائيس تي بنا ڪنهن جي چوڻ جي، بنا ڪنهن حڪمران جي ڪنهن پنهنجو آرڊر جاري ڪرڻ جي رومن ۾ لکي رهيا آهيون ۽ رومن ۾ به اردو لکي رهيا آهيون، تڏهن اسان اهو ڪيئن ٿا سمجهون ته اسان جي ٻولي محفوظ آ؟ قاسم آباد جهڙو علائقو جيڪو نج سنڌين جو آ ۽ حيدرآباد جيڪو اسان سڀني جو هڪڙو ثقافتي مرڪز آ، ادبي مرڪز آ، علمي مرڪز آ، ان ۾ توهان رڳو بورڊ ڳڻي اچو ته گهڻا سنڌيء ۾ آهن. اهو اسان اهو ڪنهن به نه ڪيو آ، اهو غير محسوس طريقي سان ٿيو آ. جيڪي خانگي اسڪول آهن انهن ۾ سنڌي ٻولي جي صورتحال ڇا آهي؟ تنهنڪري هاڻي ظاهر آ ان ڳالهه کي اسان کي ڏسڻو پوندو ته ان سڄي سڄي جيڪا غير محسوس وار آ هڪڙي سنڌي ٻوليء تي مڙهيل، ان کي فيس ڪرڻ لاء، منهن ڏيڻ لاء اسان ڪيئن نئين رٿابندي ڪري سگهون ٿا، ڪيئن نوان اسپيسز جيڪي آهن اهي ڳولي سگهون ٿا ۽ ان ۾ ظاهر آهي ٽيڪنالاجيء جو ۽ آرٽيفيشل انٽيليجنس جو تمام وڏو ڪردار آهي. بظاهر ته ائين ٿو لڳي ته اها جيڪا آرٽيفيشل انٽيليجنس آهي اها شايد رڳو انگريزي يا ڪن وڏين ٻولين کي بچائڻ جو ڪردار ادا ڪري سگهي ٿي يا انهن کي ڦهلائڻ جو ڪم ڪري سگهي ٿي پر هاڻي جيڪي تازيون آهن ريسرچز آيون آهن ان ۾ ڏسون ٿا ته هاڻي آرٽيفيشل انٽيليجنس جيڪا آهي اها خود جيڪي مرندڙ ٻوليون آهن انهن کي بچائڻ جي لاء تمام وڏي رٿابندي ڪري رهيون آهن ۽ هوائي يونيورسٽي ۽ هڪڙو ٻيو جيڪو نجي ادارو آهي انهن گڏجي هڪڙو تمام وڏو آرڪائيو ٺاهڻ جو هڪڙو سلسلو شروع ڪيو آهي ته دنيا ۾ جيڪي مرندڙ ٻوليون آهن انهن جو آرڪائيو ٺاهجي ۽ مستقبل ۾ اهي ٻوليون جيڪي مري چڪيون هونديون اهي به سکڻ جي سهولت موجود هوندي. ته ان طرح سان هاڻي اسان کي هڪڙي نئين دور کي آڏو رکي پنهنجو پاڻ کي نه رڳو ريويو ڪرڻو پوندو، جاچڻو پوندو پر پنهنجي ڪمزورين کي درست ڪري هي جيڪا نئين لهر آهي ان جو حصو ٿيڻو پوندو. ڇاڪاڻ ته آرٽيفيشل انٽيليجنس جا ظاهر آهي جيڪي ان ۾ موقعا موجود آهن ان ۾ اوترا ئي مسئلا به موجود آهن. مثال طور ان جي نتيجي ۾ جيڪا هڪڙي غلط انفارميشن جي يا غلط معلومات جي جيڪا هڪڙي لهر شروع ٿي آهي ان کي درست به اهي ٻوليون ڪري سگهنديون جيڪي ان جو حصو هونديون. جيڪي ان جو حصو نه آهن اهي ذرا ان ۾ جيڪا به غلط معلومات ۽ ڪوڙ ۽ ڪنهن به قوم، وطن ۽ ٻولي جي باري ۾ جيڪي مفروضا هوندا انهن کي درست نه ڪري سگهنديون. تنهنڪري اسان کي پنهنجو پاڻ کي ان قابل بڻائڻو پوندو ته اسان جديد دور ۾ جڏهن داخل ٿيون ته ان ۾ جيڪي به اهم ان جون گهرجون ۽ ضرورتون اهي پوريون به ڪيون. تنهنڪري سنڌي ٻولي جو بااختيار ادارو نه رڳو پنهنجي طور تي هن ڪانفرنس کي ڪرائي ان مسئلي کي توهان جي آڏو رکڻ جي شروعات ڪئي آهي پر گڏوگڏ اسان پنهنجي هڪڙي ذميداري به محسوس ڪيون ٿا ته اسان تمام جلد عبدالماجد بروڙي انسٽيٽيوٽ سان گڏجي ڪلهه اسان ويٺا هئاسين مان ۽ پيارو امر فياض ۽ ڪافي تفصيلي ڳالهه ٻولهه ڪئي آهي اسان ته اسان ان سلسلي ۾ پنهنجو ڇا ڪري سگهون ٿا ته ٻه هڪڙا پروپوزل يا پراجيڪٽ آهن جيڪي اسان گڏجي ڪرڻ جو فيصلو ڪيو آهي ۽ ان کان علاوه جيڪي ٻه چار ٻيون ڳالهيون مان ڪرڻ چاهيان ٿو اهي چاهيندس ته اسان باقي ادارا جيئن مهراڻ يونيورسٽي ويٺي آهي انهن جو هڪڙو زبردست آهي آء ٽي جو شعبو آهي ايون زرعي يونيورسٽي وٽ آ، سنڌ يونيورسٽي وٽ آ ته انهن سڀني کي به گذارش ڪنداسين ته اهي پنهنجن شعبن کي ڳنڍين ٻوليء جي مسئلي سان ۽ پنهنجي ٻوليء جي ترقيء سان ڇاڪاڻ ته جيسيتائين اسان ان ٽيڪنالاجيء کي پنهنجي وطن جي خدمت لاء ڪتب نٿا آڻيون تيسيتائين توهان هڪڙا سٺا، ماهر، ڄاڻو، قابل انجنيئر ته متان پيدا ڪري وڃو پر انهن جو توهان جي وطن کي ڪو فائدو ناهي. پنهنجن شاگردن جي لاء اهڙا پروپوزل ڊزائين ڪن، اهڙيون اسائنمينٽس ڊزائين ڪن ۽ ان ۾ اسان پنهنجي حصي جو ڪردار ادا ڪنداسين. معنيٰ جيڪڏهن توهان پنهنجن شاگردن کي سنڌي ٻوليء جي ڪنهن اهم مسئلي جي ترقيء لاء ڪتب آڻيندؤ ته اسان ان ۾ فنڊنگ ڪرڻ لاء به تيار آهيون. معنيٰ سنڌي لينگويج اٿارٽي جيڪا آهي اها ائين ناهي ته رڳو توهان کي صلاحون پئي ڏي، اسان انهن سان گڏجي وينداسين، انهن شاگردن جي مدد ڪنداسين، رڳو توهان اهي پراجيڪٽ ڊزائين ڪري پنهنجي قابل استادن جي وسيلي انهن کي امپليمينٽ ڪرايو. مثال سڄي دنيا هاڻي اهي جيڪي مرندڙ ٻولين کي جڏهن محفوظ ڪري رهي آهي ته ڇو اسان جون يونيورسٽيون گڏجي هتان جون جيڪي اسان جون لوڪل لينگويجز آهن، شڪارين جي ٻولي آ، اوڏن جي ٻولي آ، ڀيلن ڪولين جون ٻوليون آهن، بيشمار جيڪي لوڪل ڪميونٽيز آهن انهن جون ٻوليون مري وينديون جيڪڏهن اسان انهن کي محفوظ نه ڪيو ته. ته انهن جي حفاظت لاء ڪي هو پراجيڪٽ ٺاهن، ڪي ايپس ٺاهن، ڪي شيون ڊزائين ڪن ته جيئن اسان انهن کي بچائي سگهون ۽ اسان ان معاملي ۾ گڏ هونداسين. توهان جا شاگرد جيڪڏهن سنڌي ٻولي جي لهجن تي ڪي ايپس ٺاهيندا ته سنڌي ٻولي جو بااختيار ادارو ان ۾ نه رڳو فنڊنگ ڪندو پر انهن کي گائيڊ ڪندو، انهن کي مٽيريل پرووائيڊ ڪندو، ايڪسپرٽس ڏيندو انهن کي. ته اسان جي گذارش اها آهي ته توهان سڀ پنهنجي پنهنجي منهن سان ڪم ڪري رهيا آهيو، يقينن ڪري رهيا آهيو ۽ اهو به اهم آهي. توهان آخر اهڙو ڪهڙو ڪم ڪري سگهو ٿا جنهن سان توهان جي وطن جي ۽ ٻولي جي خدمت ٿي سگهي ٿي ته اهو اهو آهي ته توهان پنهنجن ادارن کي انهن ادارن سان جوڙيو جيڪي ڪنهن نه ڪنهن ريت ٻولي جي خدمت جو ڪم ڪري رهيا آهن ۽ ان ۾ جيڪا اسان جي حصي جي مدد هوندي اها اسان ڪنداسين. ٻه جيڪي خاص پراجيڪٽ يا ڪم آهن جيڪي اسان مستقبل ۾ شروع ڪرڻ چاهيون ٿا اهي مان توهان کي ٻڌائڻ چاهيان ٿو. هڪڙو آهي سنڌي لينگويج انوينٽري معنيٰ سنڌي ٻول تري جيڪو اسان ۽ عبدالماجد بروڙي انسٽيٽيوٽ گڏجي شروع ڪنداسين ۽ توهان ڏسندؤ ته مستقبل ۾ ان جو سنڌي ٻوليء کي تمام گهڻو فائدو پوندو. ٻيو آهي ته اوائلي ٻولن جي معياري اچار جي رڪارڊنگ ۽ آن لائين صوتياتي ڪارپس جي جوڙجڪ. ۽ اهي ٻه اهڙا ڪم آهن جيڪڏهن اسان گڏجي ڪري وياسين ته مان سمجهان ٿو سنڌي ٻوليء جو هڪڙو وڏو ڊيٽا بيس ٺهندو ۽ تمام گهڻا اهڙا نوان ڪم هوندا جن ۾ اسان انهن جي سپورٽ ڪري سگهنداسين. گڏوگڏ جيڪي به يونيورسٽين ۾ شاگرد ڪم ڪن ٿا، استاد ڪم ڪن ٿا. جيڪڏهن هو ڪنهن طرح سان نيچرل لينگويج پروسيسنگ تي ڪو ڪم ڪندا ته اسان جو ادارو انهن جي هر ڪا مدد ڪندو. توهان جي تمام گهڻي مهرباني.